طلوع آفتاب امامت. بسم اللہ الرحمن الرحیم. نرجس دا لال ہن تا پردا اٹھاویں دعا بہت بڑی منگن لگا امین سب اکسو. نرجس دا لال ہن تا پردا اٹھاویں سیدا وطن تے وطن تے مولا وسا جندرے بڑی دعا منگی آمین آخو یار. ایک شام دے مہاری کیتی دفن جو بھین اس بھین دیا ہن تا مولا رسیاں لاہا میں آ میری طرفوں آکھیں زافر نو. میں بسم اللہ کراں. میرا دل ہے زندگی دا کوئی پتہ نہیں مجلس مکمل کر کے پڑی جاوے. سیدہ دا میری طرفوں آکھیں زافر نو شاہ وچ مقتل دے بہ گئے اکبر دا بابا دنو آکھیں تیرے پتر نو سیرے پاوا میرا اکبر زین تو آباد رہو. ہائے کرن والے جیو آباد رہو. جڑے ہائے کر سکدے ہو جڑے ہائے کر سکدے ہو ہائے کرے آئے بابا لکھ میری بڑدا تیرے پتر کو سہرے پاوا میرا اکبر زین تو چلو گجرات والے بندیا نہیں سمجھیا میں پڑھیا کہ محرم نو لکھ مرے دے کلی بہن جڑی سرت قرآن رکھیا دیے نہ مارو اے اکبر دے بعد کوئی نہیں جیندا. ہائے کرو نا ہائے کرو یار. ممبر دی قسم دے بیرے علم تے زافر جن دے پتر دی شادی اکبر دے بابے آپ رکھی آئی جو ڈیگر دے ٹائم تیرے پتر نو سیرے پیسہ نو لکھ مریندا اے اے دے زافر دے پتر دے گانڈی کربلا دی نگری تو گزر ہویا اے دا چچا زاد بھائی اے تاریخ والے جیندا نام پھر لکھ دینا مٹی تے لٹھا اے دویا ہاتھ متھے تیرا کیا دا السلام علیکم یا ایو الغریب او کنا دے ظلم دا نشانہ میرا سلام ہوئی اکبر دے بابے سر چایا سیدہ دا میرے آدم اے تا میرا توں کوئی حسین ہے سید آدم ہے حسین مولا اکبر کن گئے سید آدم مارے گئے غازی کن گئے مارے گئے نوجوان مارے گئے نا مولا تو سزا پھر دے پتر نو سیرے پڑے آئے نا اکبر دبا برنہ اتوین کی تیا سید آدم میری طرفوں آنکھیں زا پھر نو شاہ وچ مقتل دے بہ گئے او تیرے پتر کو سیرے پاوا میرا اکبر زین تو. جڑے لوگ ساکری سن دے ہائے کرو بھائی بابا لکھوری میں تے نوکراں ماتم کر کے رون والے او نوجوان جیو
تیرے پتر کو سہرے باوا میرا اکبر زی. اگلی گل سنسو جڑی اکبر دے تھکے ہوئے بابے کیتی پیر جافی شاہ سیدہ دے جلا اکبر دی نائی چاہیے من قاسم گولنا پائے گئے اکبر دا بابا دے میری بھین دا برکا نہیں بچدا میرا مشن ادھورا. کوئی ہے ہائے کرن والا؟ کوئی ہے بھرے مجمع بھائی ہائے کر کے رو والا؟ صدقے جاواں صدقے جاواں. عام میں روایت کردا جڑے بندے دا آخری سن دیو میں خاندان اس چواں جس ذاکری ہے میں جاندا بندے کیڑے وین سن کے رو دے. میرا دا میں پرواز شروع کی تھی چاچا ایو ڈی گردا چائے میں ظافر پتر دے متھے تے سیرے رکھے ہوئے برادری آدھی سیرے پوا سا سفر کرنے ظافر جنہ دا میرے دو مہمان پیان دے ایک دنا حسین ایک دنا آمبر. آمبر دی پرواز رکیے کمیز دے بٹن کھلے ہوئے کربلا دی خاک سر چاہیے مٹی تے جھنے آئے تے وین کی تے کیڑا وین کی تے آمبر دنا پتر کو سہرے پائے ظافر میری سونے ایک گال مزید تے شبیر دا اکبر سہریاں وچ کر چھوڑیا امت. آئے کرو یار سارے آئے کرو جڑے نوجوان لکھ ویری لالا لکھ ویری بردیاں شبیر دا اکبر سہریاں وچ کر چھوڑیا حسین جڑا وین دسیا آمبر کیویں وین کیتا آمبرا دا تیرے ویندیا تائیں اس مار ونجنا ہے آسو تن وچ زخم مزید ہے کیڑا ماتمی ہے جڑا ماتم نہیں کریں دا آمبر رو رو کے آدھا جدا میں ٹریا بیٹھا چمدا ہاتھ زخمی اجڑی اجڑی دھی چلو گجرات والوں زندگی دا کوئی پتہ نہیں ہے انج پڑھا جویں بٹھڑے ذاکر پڑھدے ہوندے آئے ظافر پتر دے سر چاہے چاچا زمین تے سٹے پترا دا بابا کیڑے اکبر نو روندا ہے پتر دے گل چ بائی پا کے آدھا تم مر ویندا آیو بچ پاؤں سارے ماتم کرو نائی اکبر مرا حوصلہ او جوانی امانے کہ مان مکایا حوصلہ اللہ مان بھائی سارے ماتم کرو میں کرنا آدھا تم مر ویندا آیو بچ پاؤندا نائی اکبر مرا دے دا دکھے مان مکایا آئے رب جانے وہ پردیس چان دیما حوصلہ حوصلہ کہ مان مکایا او بہن نصیبوں میں آئے رب جانے وہ پردیس چان دی. چلو جتنے ہلکے دے ماتمی ہو سکتا ہے میری یا تیری آخری ہوئے ہے زندگی دا کوئی پتہ نہیں ہے ممبر دی قسم آدھا جدا توں کربلا گیا ظافر آدھا آمبر جدا توں کربلا گیا ہے پیو تد ہی دا منظر کیڑا آئی ہے جتنے ماتمی ہو ایک ہاتھ سر دے آوے ہے رو رو کے آدھا جدا میں پہنچا او ڈوئے پیو تد ہی بیٹھے ایک بینو گل میں کھنڈ چا کیتی باتم آئے ویلے بھیتا تو لہنا کول حوصلہ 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 بھائی حوصلہ بھائی وین کردا دے جدا میں پہنچا او دوے پیو تے دھی
کن چا کیتی آباد رہو نسل آباد ہوئے تیری حسین نو رومن والے زندہ باد رویں شالا حسین دے سامنے حسین نو رویں تیرے رومن دا پتہ ادا لگ سی جدہ قبر چک لاش اٹھی تے آکھے آرام نال پوچھو اے میری بہن دے برکے نو روندا رہے بزرگ ذاکر پڑھ دے آئیں اے رومن رومن تدہ تھین دے جدہ پھیرے ہوئے انسائیاں دے اللہ تڈی ہر ہنج دے بھائی اجر کثیر عطا فرماوے اجازت ہوے میں بھائی جان دے حکمن تے سفر میں ڈھیر سارا کیتا ہے ڈھیر سارا کرنا ہے تو دل جتنا ٹائم ہے مکمل کر کے ڈپٹی دئیے دعا پہ پن منگدا حسین دا ذاکرا اکبر دا ماتمیاں تیرا مہمان ہاں شاء اللہ تیری نسل آباد ہوے اجازت ہے جی میں جناب نو کوئی 14-15 قصیدے سنا لواں اچھا مجمع ڈھیر سارا ہے تو بندے پیچھے بہ گئے کوشش کرو ان 7-7-8-8 دا قدم اتنے اگے آ جاؤ مہربانی کرو بسم اللہ نہیں ادھر ہی رکھو پکا ہاں بسم اللہ آ جاؤ مہربانی کرو یار اتنے اگے آ جاؤ بندے فیصلہ باد جامن ہوئے نا تو اے سی والی بس ہوئے بندے فرنٹ تے آن کے باندھن تو جڑی بس جنت چ پئی ویندی ہے کوشش کرو اتنے اگے آ جاؤ بھائی آ جاؤ مہربانی پانی نے چلو ایک سلوات اٹھی آواز نال پڑھو بھائی سارے مل کے کھول کے زندگی دراز ہوئے مجلس میں مکمل پڑھنی ہے یہ تائیں تسی شام تک بھی راضی نہیں ہوندے تو میں پڑھ سا ذاکر امیر حسین جعفری میرے سکے چاچو ہیں تے 8 سال میں انہوں نے جٹیاں چاہیے تے چوری نہیں چاہیے ادب تو چاہیے اجازت ہے جی میں ذکر پاک شروع رکھاں دنیا کے جھنجٹوں سے چھڑایا حسین نے سارے بولو تے ماحول بناؤ میں تھوڑا جہ ایک دونوں قصیدے دو چار سنا لواں لالا جی اجازت ہے دنیا کے جھنجٹوں سے چھڑایا حسین نے کیویں ہر ماتمی کا وقت بچایا حسین نے سارے بولو نا یار ہر ماتمی کا وقت بچایا حسین نے کیویں ہے مجلس حسین میرے روح کی غذا بھوکا مجھے کبھی نہ سلایا حسین نے آباد رہو جڑا بول سکتا ہے بھائی ہاتھ اچے یا علی چلو میرا دل لے 4-17 اور تلاوت کریے میرے وطن دا ماڑ آئی فخر آئی ملک مختار کھوکھر میں وہ 70 لکھی ہوئی ہر ممبر تے پڑھدا انہاں آخیا کریم کر کے کمال سندا ہے کوئی ہے نا خریدار لفظاں دے بھائی کریم کر کے کمال سندا ہے جواب دیندا ہے سوال سندا ہے کیویں زوار تو تا زبان ہی رکھدا ہے حسین گونگیاں دی گال سندا ہے چلو ایک نعرہ سناؤ میں جناب نو قصیدہ سناواں چلو جڑے بندے ان کر کے نعرہ پہ مار دیں چاچا میں دس نعرے کی فضیلت کیا ہے یہ ہر طوفان کا رستہ یہ پل میں موڑ دیتا ہے منافق کے ارادوں کی یہ گردن توڑ دیتا ہے اوے علی کے نام کا نعرہ لگانے سے نہ جھجکا کر یہ نعرہ بخت کے ٹوٹے ستارے جوڑ دیتا ہے یا علی علیہ السلام پڑھیے جی قصیدہ قصیدہ ہے نا میں نے بڑا سریلا آخیا ہے تو آواز ان تھکے ہوئے تھوڑے پتر نوکر دا لکھے ہوا قصیدہ ہے یہ رنگ ذاکری چ پڑھیا کسی نے انہیں آخیا سریلا کر کے پڑھی تو میرا دل لے وے داں تو کتنے ایک سریلا سن دے ہو پڑھیے جی قصیدہ جناب میں سمے تمار نو سولی تے لٹکاون لگے انہیں آخیا میں سم علی علی کرن تو باز آواں علی دا ملنگ ویکھ کے پیدا جھلی ماں دا بچڑا میں تیرے اکھ لگ کے قرآن پڑھنا چھوڑ دیواں یہ ہو نہیں سکتا ہو سکیا بھائی علی علی کرن تو باز آون جڑا علی دے دیوانے قصیدہ پڑھیا میرا دل ہے بھائی مشکل جہا رنگ آیا تو سارے سنا نہ لے اجازت ہے میں جناب نو سناوا ایک سلوات پڑھو تو میں جناب میں سمے تمار دا قصیدہ سناوا
اس کے میں سم سولی چاڑ دے سا سولی تے تک لٹکا دے سا ایک سلوات پڑھو جڑا می سم جواب دیتا میں قصیدہ شروع کراں سولی چڑا جناب میں سمے تمار پہ دیں سولی چڑا موت دی دے مشکل کشا سایلی مہربانی مہربانی پیر میرا مشکل کشا سایلی دے جانلی دی چاڑ سولی ہس کے میں بولنا میں لی علی کرنا تھوڑا جا رنگ بناونا ہے تو پتہ لگنا ہے میں سن دے ہو یا نہیں سن دے محنت پسند آئے تو بولنا نہیں تو نہیں بولنا کرنا چلو گجرات والوں گردوں نے بعد مجمع بندے نہیں بنیا دے کی دے بول دینا لالا جی بندہ ویکھن جڑا زمین مل کے باندا او سکے میسم تیرے ہاتھ کٹ دینے پھر کٹ دینے زبان کٹ دینی علی دا ملنگ ویکھ کے پیا دے کٹ دے زبان میری کٹ بھاوے جان میری میرے ساسا وچلیے سید بڑی مہربانی بڑی مہربانی لالا مہربانی سر مہربانی مہربانی جی مہربانی مہربانی نیازاں شروع ہو گئیں یاسر بھائی مہربانی مہربانی بابا مہربانی حسین تن بھون دے وے اے پاک زارا دے چین گھلے آئے بے حق کے شاہ مشرقین گھلے آئے انہاں دے حد بہانا بنے اصل وچ مولا حسین گھلے آئے سرکار ویکھ کے پہ دینا کٹ دے زو بان میری کٹ باوے جان میری میرے ساسا چلیے پیر علی دے در نو چھڈ کے اے جینا وی کیے نارا ہے در دلانا منکراں سامنے موڑنا میں لی علی کرنا چاچا مہربانی پتر جیو نہیں میں لی علی کرنا مہربانی سر مہربانی بڑی مہربانی بات پڑھیے بات پڑھیے شعر بات پڑھیے
میں سائیں منظور شیخ اوپر والے انہاں تو کسے پوچھیا وے تسی قصیدہ وچ بھج کے نہیں پڑھ دے, انہاں کہ قصیدہ ہتھی پاؤن دا نا نہیں پڑھن دا نا ہے, تھوڑی زندگی ہوے دیوں رات دیاں مجلساں جگراتے, مگر میرے بھرا دا حکم ائی تامیل ہو گئی, بڑی مہربانی ویکھن کٹ دے زوں بانو میری کڈ باوے جان میری میرے ساسا چلیے پیر علی دے در نو چھڈ کے جینا بھی کیے نارا ہے در دلانا منکران جلانا در علی تو نہیں سامنے منہ موڑنا میلی علی کر سر مہربانی لالا جی تیرا دم جمع جائیں کر کے بیٹھا ممبر دی قسم پروں دے پرواز کر کے بڑھدا جیڑا بندہ دے من مشکل بنے علی دا نا چاہ کے مدد نو منگدا ہے یا صرف پیر من نہیں مجمع چ بندہ ویکھ جیڑا زمین ملدا ہے ویڈیو والا بھرا سارے بندیاں دے چہرے ویکھیاں اے کیویں علی دی ولایت تے بول دینا علی دا دشمن علی دے ملنگ دے مخاطب ہو کے دا نعرہ نہ مار اے نعرہ کیوں مرے نا یا علی دا ملنگ ویکھ کے پیادا نعرہ جدوں لیندا یا میں پتا کر لیندا یا میں چیرے ہتھ کون حلالی ہائے ہائے واہ واہ ہاتھ چے ہاتھ چے آئے دری اس کیا اے نعرہ ٹیسٹر ہے پتہ لگتا ہے کس کتنا ولایت دا کرنٹ ہے علی دا ملنگ ویکھ کے میرا نعرہ جدوں لیندا یا میں پتہ کر لیندا یا میں چیرے ہتھ کون حلالی سنی اس مرشد دا ہے نعرہ ہرشی جس دے سوالی میں ملنگا دیوانا نعرے شادی لیندا کر ظلم دے ستم میں علی نہیں چھوڑنا میں علی علی کر تیری نسل آباد ہوے آباد رہو جی ود پڑھیے ود پڑھتے ہیں جی نعرہ لاؤ بھائی ختم قرآن دا ثواب لاؤ علی دا ملنگ آئی تو ایک بندے دامن نپے جڑے بندے نعرہ نہیں نہ ماریا اس اگے ساڈے والے پاسے بندے غنی بنتے ہیں او ساڈے والے پاسے بندے گنی بن گئے علی دے ملنگ پیدا ہے ہم علی والے جسے دل سے دعا دیتے ہیں اس کی بگڑی ہوئی تقدیر بنا دیتے ہیں جتنے پیسوں میں گنی بنتے ہیں دنیا والے اتنے پیسوں کی تو ہم اگربتیاں جلا دیتے ہیں تیری خیر ہوے بولے اگر بھائی بولے اگر بھائی بولے اگر بھائی بڑی مہربانی بڑی مہربانی چلو میرے سوز یاد دن اللہ زندگی دراز کرے پیر فرق شاہ دی او دا جملہ پڑھ دے تساں جناب بالکل تساں بالکل ٹھیک ہو جناب حبیب ابن انہوں نے ویکھ کے پتہ لگا حبیب ابن مظاہر نو امام حسین فرمایا تو ضعیف ہیں اس کپڑے دیاں پٹیاں اتھے بدھیاں آبرو سدھے کیتے چھوٹی اتھے دیوار اندر لائی کمر نال کمر سدھی بن کے اس آخیا وہ بڈھڑے ادے ہو سین دے سارے جوان ہیں تھوڑی خیر ہوے چلو بھائی جان میں پڑھ دینا اس آخیا نعرہ جدوں لیندا یا میں پتہ کر لیندا یا میں چیرے ہتھ کون حلالی اس مرشد دا ہے نعرہ عرشی جس دے سوالی
ملنگ دیوانہ نارے شادی لیندا کر ظلم تے ستم میں علی نہیں چھوڑنا میں علی علی کرنا میں سمجھتا نہیں ہے آئے شہر جس سے میں چاچو میڈل ملے آئے میں ملے آئے ممبر دی قسم ہے اس شہر تے میڈل ملے انہاں کیا تیرے سار روکڑے نا تیرے سار ٹوکڑے نا علی دے ملنگ دے اختیار ویکھو سکھیا ساواں تے کوئی تیرا اختیار ہے علی دا ملنگ ویکھ کے پیدا میرے ساواں نو تو روکے ذکر علی تو ٹوکے دس تیری اوقات کیا ہے لاؤ رزلٹ دے من لگا ستر دے پتا لگنا ہے آخری ستر بڑا لگا اس کیا ویرے دیا لی تو روکے میرے ساواں نو تو ٹوکے دس تیری اوقات کیا ہے میں نہیں ویکھنا مجمے چ بندہ ویکھ جڑا ستر تے چپ کرے میں پیدا میرے ساواں نو تو روکے ذکر لی تو ٹوکے دس تیری اوقات کیا ہے دشمن میرے پیر علی دا مجرم تیری مائے اچھا مہربانی سر مہربانی سلامت رہو امام حسین تو بوم دے وے پتر رسول دا بوم دے وے اجازت ہوئے تو میں جناب نو ہوں کوئی 14-15 سوزیاں نال قصیدے سنا لوا تا جو ایڈا چنگا ماحول ہے تو میرا دل لے وے میں جناب نو سونا جے قصیدہ سناوا قصیدہ میں پڑھوں گا دوم بھراواں دی عزت تے ایک دا نام حسین ہے ایک دا نام عباس ہے ایک ترے شبان نو آیا ایک چار نو آیا ایک دے چولے بطول سیک گئیے میں بسم اللہ کراں ایک دے چولے ارشد آئے پڑا چا جی دوہ بیرا کیڈے وڈے نواب ہیں پنجابی زبان دا قصیدہ پڑھیے جی کیمرے والا بیرا کیمرہ مار کے بندے وکھاویں جڑے چپ کرے ہیں پڑھیے جی قصیدہ دعا پھرا وندا ہے رب جوڑے نرلایا ایک دنا حسین ایک دنا عباس اے دو بھرا کے دے وڈے نواب لالا سر چاویں تسا ذرا دی اجازت میں ستر بنا ساؤنڈ والے تھوڑا جہا ودھا میں تیری زندگی ہوے لالیو سر جی ایک ترے شبان دی چل دو چار نو ہے آیا سر مہربانی اے نیاز قبول ہوئے قبلہ بڑی مہربانی بہت مہربانی بزرگ دعا پہ دین دینا دعا پھر آمد آئے چلو بھائی جان جیڑا بندہ جی بھی نہیں بول سکتا گجرات والے اس وڈے شیر نہیں ہوندے کیڑے وڈے دو بھرا نواب ہیں کیڑے وڈے رئیس ہیں نا باپ کیڑی کردا پیا میں پیر دعا بھائیاں دے رتبے نو انج دا بدھوایا ایک بھرا وفا دا مالک بہت مہربانی دعا بھائیاں دے رتبے نو دعوت وایا خالق دعا بھائی
غلام عباس ہے او منارا ہے دری ہک دار پاک جھولا سرور نے خود جھلایا ہک دار پاک جھولا سرور نے خود چلو گجرات والے کچھ بندے جائی نہیں بولے میرے پروں نے میں پہلے آ کے پرواز کر کے پڑھدا ہاتھ خال کو انت شبیر دے ذکر وچ بولے نا منبر دی قسم جیڑا بندہ نہیں بول سکدا اے دو بھرا کے دے وڈے نواب اللہ اس کیسی نوازے میں کر دعاں نو صورت دے وچ رب نے محمد جیسا ایک پھرا علی جیسا واہ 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 بولو ہے در چلو بھیا ہاتھ اچھے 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 ہے دری بڑی مہربانی ایک پھرا محمد جیسا ہر جی میرے دوں ویکھنے جاہے عمل بنین دا ایک فخر انبیاء دا ایک فخر آلیا دا کمال ہو گیا جی کمال ہو گیا جی آباد رہو آباد رہو آباد رہو لالا میرا دل میں پڑھا المال سردار دا قصیدہ جیڈا سونا تو ماحول دیتا ہے میرا دل میں پڑھا المال دا قصیدہ تے ایتھو بندے دے متھے پڑھا کیڑا غازی دی شان تے بولدا ہے تے کیڑے بندے نو ولا دی گرمی لگی ہے یا اے سی چلا کے بیٹھا ہے ویکھیے جی المال کمال وادو کے عکس کا کاس بیٹھا ہے جمال شبر و شبیر کا احساس بیٹھا ہے اوے منافق اس لیے آتا نہیں بزم حسینی میں اسے ڈر ہے ملنگوں میں کہیں عباس بیٹھا ہے پڑھیے نوجوان ماتمی انج نہیں بھائی بیڑی والا نہیں مل کے ہے دری لالا جی کیمرہ مار کے بندے ویکھاونے تے میرا دل لے میں ویکھاں وے کیڑا بندہ زمین ملدا ہے غازی سن کے کیڑا بولے گا اس تو مینوں میڈل ملیا قصیدہ میں پڑھن لگا پڑھیے جی قصیدہ او یا غازی بھائی جان میں بہوں گھاٹ جگہ دے پڑھدا جتھے بندے قدر کرے نے قصیدہ پڑھدا نہیں لالا ورنہ میں نہیں پڑھدا تسا قدر کیتی ہے ہتھاں تو پتہ لگنا ہے شعر بڑا لگا میں بیانا یا جڑے غازی دے مریدو ہاتھ چا کے دا دینی ہے حیدری لالا تھوڑا جا بدھانی یاسر شاہ ہن بندے ویکھی جڑا چپ کرتا ہے کیڑا بولے گا لالا چاچا تیرا رتبہ خدا بدھایا ہے داد دی آواز اتنی نہیں پی آتی چلو پڑھدے ہاں جی تیرا رتبہ کیا بات ہے بھائی سارے مل کے ہے دری بڑی مہربانی بخت تیرا لو جی نہیں جویں میرا اپنا دل
ਇਹ ਸ਼ੇਰ ਹੈ ਜਿਸ ਤੇ ਮੈਨੂੰ ਮੈਡਲ ਮਿਲਿਆ ਹੈ, ਏਡਾ ਉੱਚਾ ਰੱਖ ਕੇ ਕਸੀਦਾ ਕੋਈ ਜ਼ਾਕਿਰ ਨਹੀਂ ਪੜਦਾ, ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਮੈਡਲ ਮਿਲਿਆ ਹੈ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕੌਣ ਹੈ ਅਬਾਸ, ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਨਵਾਬ ਹੈ ਅਬਾਸ, ਮੈਂ ਪਹਿਲਾਂ ਕਿਬਰੀਆ ਦਾ ਕਰਮ ਰਾਜੀ ਤੇਰਾ ਭਰਮ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ। ਸਾਰੇ ਥੋੜ ਤੱਕ ਬੋਲੋ ਭਾਈ, ਥੋੜ ਤੱਕ ਬੋਲੋ, ਹੱਥ ਉੱਚੇ ਉੱਚੇ ਹੈ ਦਰੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਿਬਰੀ ਆਦਾ ਕਰਮ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ, ਤੇਰਾ ਭਰਮ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ। ਹੋ ਜਿਗਰ ਠਰਦਾ ਜਦਾ ਮਸੀਹ ਤਾਂ ਤੇ ਸਾਕੂ ਤੇਰਾ ਆਲਮ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ। ਲਓ ਜੀ, ਇਹ ਤਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਲਾਈ ਲਾਲਾ, ਇੱਕ ਅਲਮ ਵਾਲੇ ਸਰਦਾਰ ਦਾ ਹੋਰ ਕਸੀਦਾ ਪੜਸਾਂ। ਚੱਜ ਤਰੇ ਬੰਦੇ ਉੱਕਾ ਹੱਲੇ ਵੀ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਨਹੀਂ ਹੈ, ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ। ਮਲਿਕ ਮੁਖਤਿਆਰ ਖੋਖਰ ਦੇ ਤੁਹਾਡੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ। ਉਹ ਪੜਦੇ ਆਏ ਵੀ ਬੰਦਾ ਜ਼ਮੀਨ ਨਾਲ ਵੈਲਡਿੰਗ ਹੋ ਜਾਵੇ ਅਤੇ ਪੜਾ ਮੈਂ ਅਬਾਸ, ਉਹ ਬੰਦਾ ਇੰਜ ਬਵੇ ਗੱਲ ਜੁੜਦੀ ਛੁੜਦੀ ਕਾਈ ਨਹੀਂ। ਮੈਂ ਵੱਧ ਪੰਜਾਬੀ ਦਾ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਦਾ, ਹੁਣ ਤੁਸੀਂ ਸੁਣਦੇ ਇਤਨਾ ਕਮਾਲ ਹੋ, ਮੇਰੇ ਸਰਗੋਦੇ ਦੀ ਲੈਂਗੁਏਜ ਹੈ ਪੰਜਾਬੀ, ਤਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਵਾ ਮੈਂ ਉਸ ਪੰਜਾਬੀ 'ਚ ਮੁੜ ਜਨਾਬ ਨੂੰ ਕਸੀਦਾ ਸੁਣਾਵਾਂ। ਪੜ੍ਹੀਏ ਜੀ ਕਸੀਦਾ। ਸ਼ਾਨ ਹੈ ਸ਼ਾਨ ਸੁਣੀ, ਮੈਂ ਕਸੀਦਾ ਜਿਹੜਾ ਪੜ੍ਹਸਾਂ ਆਪਣਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਪੜ੍ਹਸਾਂ। ਸ਼ਾਨ ਹੈ ਆਓ ਸੁਣਾਵਾਂ ਉਸ ਸੋਹਣੇ ਦੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਸ਼ਾਨ ਹੈ ਆਓ ਸੁਣਾਵਾਂ ਉਸ ਸੋਹਣੇ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਨਾਂ ਹੈ ਸ਼ਾਨ ਹੈ। ਚਾਚਾ ਐਡਾ ਸੋਹਣਾ ਸੁਣਦਾ ਪਿਆ ਜੈਂਦੇ ਜ਼ਹਰ ਸਲਾਮ ਉਹਨਾਂ ਹੱਥਾਂ ਨੂੰ ਜਿਹੜੇ ਉੱਠਣ ਭਾਈ ਰਾਜੀ ਦੀ ਜ਼ਰੀ ਨਾਲ ਲੱਗੇ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜੀ, ਹੱਥ ਉੱਚੇ ਹੈ ਦਰੀ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਸ਼ਾਨ ਹੈ। ਲਓ ਲਾਲਾ ਜੀ, ਅੱਗੇ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਬਈ ਤੂੰ ਸਮੇਂ ਦਾ ਵੇਖੋ ਜਾਂ ਮਜਮੇ ਦਾ ਵੇਖੋ, ਆ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸੋਨੇ ਦੀ ਕਲਮ ਨਾਲ ਲਿਖੇ ਗਏ ਲਫ਼ਜ਼ਾਂ, ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈਗਾ ਜੀ, ਮੈਂ ਪੈਦਾ ਬਾਲ ਦਏ ਅਲਮ ਦੇ ਥੱਲੇ ਜੋ ਵੀ ਦੀਵੇ ਬਾਲ ਦਾ ਬਾਲ ਦਏ ਅਲਮ। ਜਾਗੀ ਯਾਰ ਜਾਗੀ ਯਾਰ ਜਾਗੀ, ਪਿਛਲੇ ਹੋ ਤੁਸਾਂ ਹੀ ਵੀਡੀਓ ਤੂੰ ਪਿਛਲੇ ਅਲਮਾ ਵਾਲਾ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਅਲਮਾ ਵਾਲਾ ਸੁਣ ਸੁਣ, ਉਹ ਹਰ ਮੁਸ਼ਕਿਲ ਨੂੰ ਟਾਲਦਾ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਕਿਆ ਕਹਿੰਦੇ ਉਹ ਤੇਰੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ, ਵਸਦੇ ਰਹੋ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਨਸੀਬੋਂ ਮੈਂ ਬਾਲ ਦਏ ਜੀ। ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇੱਕ ਪਾਸੇ ਸ਼ੇਰ ਇੱਕ ਪਾਸੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਇੱਕ ਪਾਸੇ ਸ਼ੇਰ ਇੱਕ ਪਾਸੇ, ਲਾਲਾ ਜੀ ਤੁਹਾਡਾ ਸ਼ੇਰ ਕੁਝ ਬੰਦਿਆਂ ਦੇ ਹੱਥ ਉੱਠੇ ਨਹੀਂ ਹੈ ਨਾ, ਜਿਹੜਾ ਗਾਜ਼ੀ ਦਾ ਮਕਰੂਹ ਦੇ ਆ, ਉਹ ਬੰਦਾ ਬੋਲੇ ਤੇ ਬਾਤ ਕਿਹੜੀ ਕਰਦਾ ਪਿਆ, ਮੈਂ ਪੈਦਾ ਛਾਵਾਂ ਹਰ ਮੇਰੇ ਤੇ ਅਲਮ ਦੀਆਂ ਹਿੰਨ ਛਾਂ। ਗਾਜ਼ੀ ਵਾਲਾ ਬੋਲੇ ਗਾਜ਼ੀ ਵਾਲਾ ਬੋਲੇ, ਹੱਥ ਉੱਚੇ ਹੈ ਦਰੀ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਛਾਵਾਂ ਕਿਹੜਾ ਬਖਤਾਂ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੈ ਜਾਂਦੇ ਸਰ ਤੇ ਅਬਾਸ ਦੀਆਂ ਛਾਵਾਂ। ਸੁਣ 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 ਸੁਣ, ਓ ਵਾਹ ਅਲਾਮ ਨੂੰ ਘਰ ਤੇ ਲੈ ਗਏ, ਓ ਵਾਹ ਅਲਾਮ ਨੂੰ ਸੁਣ ਸੁਣ ਘਰ ਤੇ ਲੈ ਗਏ, ਓ ਚੰਗੀਆਂ ਜੈਂਦੀਆਂ ਮਾਵਾਂ। ਸਦਕੇ ਹੱਥ ਚ ਹੈ ਦਰੀ,
ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਲਾਲਾ ਤੂੰ ਜਿਵੇਂ ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨੀ ਸਲਾਮਤ ਰਹੋ ਸਰ ਮਿਹਰਬਾਨੀ ਕਮਾਲ ਹੋ ਗਿਆ ਤੁਸੀਂ ਜੀਓ ਪਰਦੇਸ ਵਾਲਿਆਂ ਦੀ ਖੈਰ ਹੋ ਇੱਛਾਵਾਂ ਮੈਂ ਚੈਲੰਜ ਮੈਂਬਰ ਤੇ ਕਰਕੇ ਪਿਆ ਦੇ ਤਖੈਲ ਪਹਿਲੇ ਤੂੰ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਜਿਹੜਾ ਮੈਂ ਹੁਣ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ ਇਸ ਤੂੰ ਮੰਗੀ ਹੈ ਖੈਰਤ ਤੂੰ ਵੈਲਡਿੰਗ ਹੋ ਜਾ ਨਹੀਂ ਮੈਂ ਬੋਲਣਾ 8 ਸਾਲ ਅਮੀਰ ਜਾਫਰੀ ਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਚਾਹੀਆਂ ਦੁਆ ਲਈਏ ਮੁੱਠੀ ਭਰ ਕੇ 9 ਲੱਖ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗਾਜ਼ੀ ਤਖੈਲ ਸੁਣੇ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਘੋੜੇ ਤੇ ਚੜਿਆ ਉਸ ਕਿਹਾ ਗਾਜ਼ੀ ਇਹ ਫੌਜੀ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਤੀਰ ਅੰਦਾਜ਼ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਜਰਨੈਲ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ ਜਰਨੈਲ ਮੇਰੇ ਕੋਲ ਇਹ 9 ਲੱਖ ਫੌਜ ਮੇਰੇ ਕੋਲ ਉੱਠ ਜਾਵੇ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਆਦਮ ਫਜ਼ਾਇਲ ਸੁਣ ਕੇ ਬੋਲ ਨਹੀਂ ਸਕਦਾ ਉਹ ਸਖਿਆ 9 ਲੱਖ ਉਹ ਸਖਿਆ 9 ਲੱਖ ਉਹ ਸਖਿਆ 9 ਲੱਖ ਫੌਜ ਅਲੀ ਦੇ ਅਲੀ ਨੂੰ ਜਲਾ ਲਾਇਆ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਦੇ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕੇ ਪੈਦਾ ਮਾਰੇ 9 ਲੱਖ ਮੇਰੇ ਇੱਕ ਹਮਲੇ ਦੀ ਮਾਰ ਤੇਰੀ ਖੈਰ ਹੋਵੇ ਤੇਰੀ ਖੈਰ ਹੋਵੇ ਤੇਰੀ ਖੈਰ ਹੋਵੇ ਆਬਾਦ ਰਹੋ ਮਾਰੇ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੀ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੀ ਚਾਚਾ ਨੌਕਰ ਆ ਬਾਤ ਪੜੀ ਬਾਤ ਪੜੀ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੀ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣੀ ਤੂੰ ਜਿਵੇਂ ਲਾਲਾ ਕਮਾਲ ਹੋ ਗਿਆ ਜੀ ਵੱਧ ਪੜਦਿਆਂ ਮਾਰੇ ਬਜ਼ੁਰਗੋ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈਂ ਜਬਾਸ ਪੜਿਆ ਵੈਂਦਾ ਹੈ ਤੈਨੂੰ ਬਾਸ ਸੁਣਾਵਾਂ ਗਾਜ਼ੀ ਤੂੰ ਨਹੀਂ ਸੁਣਦਾ ਹੈ ਸ਼ਬੀਰ ਦਿਖਾ ਗਈਆਂ ਉਹਦੀ ਮੌਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਗੁਬਾਲ ਵਿੱਚ ਮਾਣੇ ਉੱਚੇ ਹੱਥ ਕਰਕੇ ਰੋ ਭਾਈ ਹੌਸਲਾ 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 ਭਾਈਆ ਹੌਸਲੇ ਨਾਲ ਨੌਕਰਾਂ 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 ਉਹ ਤੇਰੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ ਉਹ ਮਾਤਮੀ ਜੀ ਉਹ ਨਾਈ ਨਾ ਲਗਫੋਜ ਤੁਲਾਂ ਦਾ ਗਾਜ਼ੀ ਉਹਨੂੰ ਸ਼ਬੀਰ ਦਿਖਾ ਗਈ ਆਯੁਦੀ ਮੌਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਗੁਬਾਲ ਵਿੱਚ ਮਾਰੇ ਅਲਮਾਨ ਪੁੱਤਰ ਜੀਵਨ ਤੇਰੇ ਅਲਮਾਨ ਭਾਈ ਕਰਮ ਹੈ ਉਹਦੀ 32 ਸਾਲ ਦੀ ਕੁੱਲ ਮਿਹਨਤ ਬਸ ਉਵੇਲੇ ਮੁੱਲ ਪਾ ਗਈ ਆ ਉਹ ਕਦਾ ਜਦਾ ਸੈਣ ਰੁਕਈਆ ਤੂੰ ਪਹਿਲੇ ਉਹਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਜ਼ੈਨਬ ਮਾਤਮ ਕਰ ਯਾਰ ਮਾਤਮ ਕਰ ਯਾਰ ਹੌਸਲਾ ਬਾਈ ਹੌਸਲਾ ਬਾਈ ਹੌਸਲਾ ਬਾਈ ਪੜਾ ਯਾ ਛੋੜਾ ਦੇਣ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਬਾਤ ਸੁਣਾਵਾਂ ਜਦੋਂ ਬਾਸ ਆਖਿਆ ਮੌਲਾ ਮੈਂ ਲਾਂਦਾ ਪਿਆ ਹਾਏ ਹਾਏ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਨਹੀਂ ਨਾ ਸ਼ਬੀਰ ਦਿਖਾ ਗਈ ਉਹਦੀ ਮੌਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਇੱਕ ਬਲ ਵਿੱਚ ਨੌਕਰਾਂ ਤੇਰਾ ਉਹਦੀ ਮੌਤ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਵਾਹੇ ਗੁਬਾਲ ਚਲੋ ਇੱਕ ਬੁੱਢੜਿਆਂ ਦਾ ਵੈਣ ਯਾਦ ਆ ਗਿਆ ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਉਹ ਮੁਸੱਲਿਆ ਲਵੈਣੇ ਆ ਬੁੱਢੜੇ ਦਾ ਕਿਰ ਪੜਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਰੱਬ ਜਾਣੇ ਵੋ
ਤੇ ਅਲੀ ਦੀ ਕਿਵੇਂ ਮੌਤ ਅਬਾਸ ਦੀ ਸਹਿ ਗਈ ਆ ਉਹ ਹਾਇ ਲਾਂਦਾ ਦੇਗ ਕੇ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਮਾਫ ਅਲਮਾਨ ਬਹਿਣਾ ਨਸੀਬ ਹੋਵੇ ਬਾਬਾ ਤੇਰੀ ਨਸਲ ਆਬਾਦ ਹੋਵੇ ਓ ਹਾਇ ਲਾਂਦਾ ਦੇਗ ਕੇ ਘੋੜੇ ਤੋਂ ਮਾਫ ਸਰਦਾਰ ਨੇਖਿਆ ਘੋੜਾ ਦੌੜਿਆ ਤੇਜ਼ ਰਫ਼ਤਾਰ ਕੀਤੀ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਢਾਹ ਨਿਕਲ ਗਈ ਹੈ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਕਮਰ ਤੇ ਵਹਿਣ ਕਰਕੇ ਆ ਦੇ ਵਦੇਨ ਮੈਂ ਇੱਥੋਂ ਦੂਰ ਨਾ ਵਾਂਜ ਨਾ ਤੁਰ ਸਕਦਾ ਟੁੱਟ ਕਮਰ ਗਰੀਬ ਦੀ ਗਈ ਹੈ ਉਹ ਮੈਂ ਜਿੰਦਾ ਨਹੀਂ ਹਾਂ ਮੈਂ ਚੰਨ ਗਾਜ਼ੀ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਸਾਡੇ ਮਾਤਮ ਮਾਤਮ ਕਰੋ ਯਾਰ ਹੁਸੈਨ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਹੈ ਚਾਚਾ ਕਮਰ ਝੁਕੀ ਹੋਈ ਆ ਅੱਖੀ ਦਾ ਨੂਰ ਮੁੱਕ ਗਿਆ ਰੋ ਰੋ ਕੇ ਆਧੇ ਵਦਨ ਛੋੜ ਨਹੀਂ ਬਾਦ ਅਕਬਰ ਦੇ ਰਾਜ਼ੀ ਕੱਲਿਆ ਛੋੜ ਨਹੀਂ ਅਲਮਾ ਅਲਮਾਨ ਅਲਮਾਨ ਬਾਈ ਰੋ ਸਰਦ ਮਾਤਮ ਆਲੀ ਬੀਬੀ ਦੀ ਸੁਨ ਦਿਆ ਦੇ ਛੋੜ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਸ਼ਬੀਰ ਜਿਹੜਾ ਵੈਣ ਵਧਾ ਕਰੇਂਦਾ ਕਿਵੇਂ ਵਿੱਚ ਪਰਦੇਸ ਦੇ ਕੌਣ ਰਿਆਏ ਮਾਤਮ ਕਰੋ ਯਾਰ ਓ ਮੇਰੀ ਕਮਾਰ ਤਰੋੜ ਇਹਦੇ ਗਾਜ਼ੀ ਲੱਥਾ ਹੌਸਲਾ ਬਾਈ ਇੱਕ ਮਿੰਟ ਹੌਸਲਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸਬਰ ਕਰ ਸੋ ਗਾਜ਼ੀ ਦਾ ਲਾਣਾ ਆਈ ਸ਼ਬੀਰ ਲਾਸ਼ ਆਏ ਸੈਯਦ ਆਦਮ ਮੈਂ ਬਹਿਣਾ ਨਾਲ ਵਾਦਾ ਕਰਕੇ ਆਇਆ ਜਿੰਦੋ ਆ ਜ਼ਰੂਰ ਮਿਲੇ ਸਾਂ ਸੈਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਮੈਂ ਵਾਦਾ ਕਰਕੇ ਆਇਆ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰ ਹੌਸਲੇ ਨਾਲ ਸੁਣਾ ਲਵਾਂ ਅੱਬਾਸ ਦੀ ਅੰਮਾ ਦੁਆ ਕਰੇ ਸ਼ਬੀਰ ਨੇ ਸਰ ਝੋਲੀ ਪਾਇਆ ਸੈਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਗਾਜ਼ੀ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੌਕਰ ਸਡਾਏ ਗੁਲਾਮ ਸਡਾਏ ਅੱਜ ਆਖਰੀ ਵਾਰੀ ਬਿਰਾ ਸੱਦਿਆ ਸੈਯਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਮੌਲਾ ਇਹ ਗਾਲੀ ਮਨਾਣੀਆਂ ਜਾਏ ਮੈਨੂੰ ਮਦੀਨੇ ਦੱਸੋ ਮੈਂ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਵੰਨਾ ਇਜਾਜ਼ਤ ਮੰਗਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਯਾ ਟਿੱਬੇ ਦੀ ਗਾਛਣ ਵਾਲੂ ਆਵਾਜ਼ ਆਈ ਸੱਜ ਚਵੀਰ ਮੈਂ ਰਤੋ ਕੀ ਆਈ ਵਧੀਆਂ ਪਹਿਲੇ ਵਾਰੀ ਫਿਰਾਂ ਦੂਜੀ ਵਾਰੀ ਫਿਰਾਂ ਅਦਾ ਤ੍ਰੀਜੀ ਦਾ ਫਨਾ ਸੱਦਿਆ ਯਾ ਬਾਸ ਮੂੰਹ ਤੇ ਹੁਸੈਨ ਦਾ ਹੱਥ ਆਇਆ ਹੈ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦੇਣ ਹੁਣ ਬਿਰਾ ਨਾ ਸੱਦੇ ਸੱਯਾ ਦਾਦਾ ਕਿਉਂ ਨਾ ਸੱਦਾ ਸੱਯਾ ਦਾਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸੱਦਿਆਈ ਮੇਰੀ ਭੈਣ ਬੁਰਕਾ ਵਧੀ ਗੁਲੇ ਦੀ ਹੈ ਦੂਜੀ ਦਫ਼ਾ ਸੱਦਿਆਈ ਆਲੀਆ ਪਾ ਲਿਆ ਹੈ ਹੁਣ ਸਦੇ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਬਾਹਰਾ ਹਾਏ ਕਰੋ ਯਾਰ ਹਾਏ ਕਰੋ ਯਾਰ ਹਾਏ ਕਰੋ ਯਾਰ ਭਰਾ ਦੀ ਝੋਲੀ ਭਰਾ ਦੀ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਗਈ ਇੱਕ ਮੋਹਰ ਵਾਲਾ ਵਹਿਣੇ ਸੁਚੇਨ ਦਾ ਖੜਾ ਤੇਰਾ ਮਜਮਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕਿਵੇਂ ਕਰੇ ਸੀ ਇਹ ਸੁਣ ਸੁਣ ਕਿਵੇਂ ਹੁਸੈਨ ਦੀ ਝੋਲੀ ਅੱਬਾਸ ਦੀ ਰੂਹ ਪਰਵਾਜ਼ ਕਰ ਗਈ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਭਰਾ ਦੀ ਲਾਸ਼ਾਂ ਚਵੀਂਦੀ ਨਹੀਂ ਰੁਨਾ ਸ਼ਬੀਰ ਸੈਯਦਾ ਦੇ ਲਾਸ਼ ਨਹੀਂ ਚਵੀਂਦੀ ਲੱਭਲਨ ਗਾਜ਼ੀ ਦੇ ਤੇ ਵੈਣ ਪਿਆਂਦਾ ਹੀ ਆ ਮੈਂ ਦੀ ਲਾਸ਼ ਨਾ ਜਾ ਉਹ ਵੱਲ ਜਲਦੀ ਖੈਮੇ ਇੰਨੀ ਕਲੀਆਂ ਲਹਿਰਾ ਜਾਈਆਂ ਉਹ ਬਹੁ ਡਰੀਆਂ ਹੋਈਆਂ ਫੌਜਾਂ ਤੋਂ ਤੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਤੇ ਮਾਤਮ ਕਰੋ ਲਿਆਓ ਉਹਦੇ ਸਕੀਨਾ ਦੀ ਕਿਹੜੀ ਹਾਲਤ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਇੱਕ ਵਾਰੀ ਖੈਮੇ ਆ ਜਾ ਸਾਡਾ ਕੋਈ ਨਹੀਂ ਰੱਬ ਦੇ ਸਿਵਾ ਚਾਚਾ ਖਤਮ ਕਰੋ ਯਾਰ ਸਿਰ ਦਾ ਪਾਣੀ ਨਹੀਂ ਸਮਨੀਏ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਚਾਹੇ ਹੁਸੈਨ ਦੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਧੀ
یادی سن شام دیا پا جاوے ماتم کرو ساڈے بر کے آن بچا چاچا بی بی دی آواز پی آدی جند شرام سورج ناچ ماتم کرو یار ماتم حسین ان جوب شبیر دکھا گئی ہے موت علی دیا دے بال وے